ماء دھرتی دا سر ہیسے، ساݙے نال اندھارے نہ ݙسو۔ اے میرا شعر میں ٹریبیوٹ پیش کریندی ہاں علامہ وسیم اقبال صاحب کوں تے ہر وسیب دے اوں غیور سپاہی کوں جیڑھے وسیب دے حقوق دی جنگ لڑدے پئے۔ کہ اساں ماء دھرتی دا سجھ ہیسے، ساݙے نال اندھارے نہ ٹرسن، نہ ٹرسن۔ تخت تے وقت والے کجھ لوک آوارے نہ ٹرسن۔ تے جیڑھے ݙردن سچ دی سوار کولوں، او لوک وچارے نہ ٹرسن۔ ساݙا پندھ غیور ہے کربل دا، ساݙے نال سارے نہ ٹرسن۔ اساں ماء دھرتی دا سجھ ہیسے، ساݙے نال اندھارے نہ ٹرسن۔ تمام سارے فاضلہ دوستیں، لکھاں تے کروڑاں لوگ اساں ماء دھرتی دا سجھ ہیسے، ساݙے نال اندھارے نہ ٹرسن۔ اے میرا شعر میں ٹریبیوٹ پیش کریندی ہاں علامہ وسیم اقبال صاحب کوں تے ہر وسیب دے اوں غیور سپاہی کوں جیڑھے وسیب دے حقوق دی جنگ لڑدے پئے۔ کہ اساں ماء دھرتی دا سجھ ہیسے، ساݙے نال اندھارے نہ ٹرسن، نہ ٹرسن۔ تخت تے وقت والے کجھ لوک آوارے نہ ٹرسن۔ تے جیڑھے ݙردن سچ دی سوار کولوں، او لوک وچارے نہ ٹرسن۔ ساݙا پندھ غیور ہے کربل دا، ساݙے نال سارے نہ ٹرسن۔ اساں ماء دھرتی دا سجھ ہیسے، ساݙے نال اندھارے نہ ٹرسن۔ اڄ دا اے پروگرام وسیب دے ہک ہیرو علامہ وسیم اقبال صاحب دے تعزیتی ریفرنس دے نال منعقد کیتا ڳیا۔ میں مشکور ہاں اکبر انصاری صاحب دی تے جاوید چنہ صاحب دی، جنہاں میکوں اتھاں مدعو کیتا۔ اڄ دے پروگرام دے جیڑھے مہمان خاص ہن، نندانی گیلانی صاحب، مہدی حسن شاہ صاحب، مقبول بخاری صاحب تے باقی بھی جتنے اڳواݨ ہن، انہاں سب کوں بہت بہت شکریہ کہ تشریف گھن کے آئے۔ روز ہزاراں لوگ دنیا توں چلے ویندے، لیکن ہمیشہ او لوگ دلاں اچ تے ذہناں اچ زندہ رہندے، جیڑھے ݙوجھیاں دے واسطے جیندے، جیڑھے لوکاں دی ڳالھ کریندے، جیڑھی عوام دی ڳالھ کریندے، جیڑھے لوکاں دی حقوق دی ڳالھ کریندے، او ہیرو ہوندے۔ اپݨے واسطے تاں ہر کوئی جیندے، لیکن لوک ہیرو او بݨدے جیڑھے عوام دی ڳالھ کریندے۔ تاں انہاں وچوں ہک وݙا ناں ہے بیرسٹر تاج لنگاہ صاحب دے نال میں بھی کم کیتا۔ میں اپݨی پالیٹکس دا آغاز، اپݨے وسیب دی حقوق دی جدوجہد دا آغاز تاج لنگاہ صاحب نال کیتا۔ لاہور وچ ٹرین کیتا تے ول اساں نال ونڄ کے بہاولپور وچ بہت سارے پروگرام علامہ وسیم اقبال صاحب کول بھی کیتے۔ تے اے جدوجہد دا جیڑھا سفر ہے، ہݨے بڑی پیاری ڳالھ سومرو صاحب نے کیتے۔ اے ہک عرصے دراز توں چلا آندے تے ایندے وچ بہت سارے لوکاں نے اپݨیاں زندگیاں ݙتیاں۔ ہݨے سومرو صاحب نے ہک بڑی اچھی ڳالھ کیتی کہ ساری جیڑھے پارٹیز ہن، بھاویں پاکستان پیپلز پارٹی ہے، بھاویں نون لیگ ہے، بھاویں پیپلز پارٹی ہے، بھاویں جیڑھی بھی پارٹی ہے، انہاں کوں اتھاں دے ووٹ چنڳے لڳدے ہن۔ میں اے پچھݨا چاہنی ہاں اتھوں دے عوام کوں، تساں اڄ تک کیڑھا ہک وی نمائندہ کھڑا کیتے جیڑھی تہاݙی ڳالھ ونڄ کے، وسیب دی آواز ونڄ کے پہنچا سڳے عوام سامݨے؟ ہک نمائندہ ݙسو میکوں، جیڑھا تساں اپݨے وچوں کھڑا کر کے ول اوکوں ووٹ ݙے کے ول اسمبلی وچ بھیجا ہووے تاں اوکوں آکھا ہووے کہ ونڄو، ونڄ کے ساݙے صوبے دی صرف ڳالھ کرے، ٻئی کوئی ڳالھ ساکوں نہیں چاہیدی۔ تساں اپݨا احتساب کرݨا پوسی ساکوں۔ اساں کیا کریندے کھڑے ہیں؟ اساں کیوں پیپلز پارٹی کوں ووٹ ݙیندے ہیں؟ اساں کیوں نون لیگ، پی ٹی I, Jamaat Islami کوں چݨدے ہیں؟ اساں کیوں اپݨے ہی لوکاں کوں چݨ کے ایواناں وچ، اسمبلی وچ نہیں بھیجیندے؟ جیڑھے ویلے اساں اے نہیں کر سڳدے، ول ساݙا کہیں تے کوئی کرٹیسائز کرݨ دا حق کائنی کہ اساں فلاݨی جماعت اچھی ہے یا فلاݨی جماعت اچھی ہے۔ اپݨا احتساب کرو، اپݨے ایشو لوک پیدا کرو، اپݨے حقوق دی جنگ تہاکوں خود لڑݨی پوسی، کیونکہ بچہ بھی جب تک رووے نا، ماں بھی اوں ویلے تک دودھ نہیں ݙیندی۔ تساں کیندے تے آسرا رکھ کے بیٹھے ہو؟ تساں کݙہیں کہیں پارٹی دے پچھوں لڳ ویندے ہو، کݙہیں کہیں دے پارٹی دے پچھوں۔ میرا تعلق پاکستان پیپلز پارٹی دے نال ہے۔ میں پاکستان پیپلز پارٹی دی سٹی پریزیڈنٹ ہاں۔ لیکن ول وی میں تہاݙے نال کھڑی ہاں۔ جتھاں وی ضرورت ہووے، میں تہاݙے کولوں ہک قدم اڳوں تہاݙے نال شانہ بشانہ کھڑوساں۔ میں اڳلی وار وی میری کوئی ݙاہ ݙینہہ پہلے وی ملاقات گیلانی صاحب نال تھئی ہے، میرے کول ہکو ڳالھ، میں آکھیا سر صوبہ، انہاں نے آکھیا بݨسی، انشاءاللہ ضرور بݨسی۔ لیکن اچ کجھ محرکات ہن، میں نہیں سمجھدی کہ گیلانی صاحب اتنے وی غفلت کریسن، کیونکہ انہاں نے اپݨا پورا رول پلے کیتے، لیکن ہک واحد بندہ کجھ نہیں کر سڳدا ہوندا۔ وچ بہت سارے کم ہوندے، بہت ساری لیگیسیز ہن جیڑھے انہاں کوں نہیں ودھݨ ݙیندے۔ سب کوں پتہ ہے کہ کوݨ کوں ودھݨ ݙیندا۔ تساں وی ڄاݨدے ہو، سوشل میڈیا، میڈیا اتنا زیادہ ایکٹیو ہے کہ ہر بندے کوں پتہ ہے کہ ایں وقت صوبہ کوݨ نہیں بݨݨ ݙیندا پیا۔ اوندے واسطے جدوجہد ہݨ جواناں کوں کرݨی پوسی، تہاکوں نکلݨا پوسی، اپݨے تہاکوں جیویں تحریکاں بݨیاں ہن پئے، اوویں تحریکاں بݨاوݨے پوسن۔ نوجواناں کوں، خواتین کوں، خواتین دی اتنی شدت نال کمی میں محسوس کریندی ہاں، جݙݨ دی میں ایں تحریک وچ آئی ہاں۔ آکھ آکھ تھک ڳئی ہاں، اپݨی خواتین، پی ٹی I دے وچ تے خواتین ہن، پیپلز پارٹی دے وچ وی تاں خواتین ہن، نون لیگ دے وچ ہن۔ تساں اپݨے خواتین کوں گھاہ پٹھا کرݨ واسطے ٻاہر بھیڄدے پئے، لیکن تحریک واسطے کہیں کوں نہ آوݨ۔ کیوں؟ کیا تساں اپݨے حقوق دی جنگ جیڑھی اتھاں لڑدے پئے وسیب، کیا تساں اتنا سیریس کائنی؟ کائنی تساں سیریس۔ جیڑھی وار اتھاں نال تہاݙے شانہ بشانہ خواتین تہاݙے جتنیاں ٻیٹھیاں ہوسن، اوں وار میں سمجھساں کہ اتھاں دے وسیب دے لوگ اپݨی تحریک نال سیریس ہن اور چاہندے کہ اتھاں صوبہ بݨے۔ لفظ، لہجے اتے افکار بدلݨے پوسن تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ تے کل میکوں ݙیکھ کے دھرتی دے خداویں آکھے کہ ہݨ ایں باغی دے طرفدار بدلݨے پوسن۔ تے میرے عہد دے موسیٰ کوں سنیہا ݙے کہ اڄ دے فرعون دے کردار بدلݨے پوسن تے ساری عمراں توں جیندے در دی غلامی کیتی، تیریاں نسلاں کوں سردار بدلݨے پوسن۔ تے آکھݨا پوسی، آکھݨا پوسی سرعام ساکوں کلمہ حق، وقت دے ضعف دے سردار بدلݨے پوسن۔ تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ نعرہ سرائیکی۔